قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تو منی عزیزاں، الحمدللہ، ہمے بے سر و سامانی توکا اللہ پاکا تنگ تک چلائینتگ انت و فتوحات کنگا انت۔ الحمدللہ، ترا معلوم بہ بی کہ یک ٹینکی جنگ و ختم کنگ ای بلائیں فتحے۔ اور اللہ پاک انچوشانی چمانا بستا، یقین بکن دنیا توکا وت کفریاتی گپا جنگا انت کہ ما وقتی کہ ویڈیوانی توکا ای جنگا گندگا ما سمجھتے ویڈیو گیم ای زانا۔ ای زانا پب جی ویڈیو گیم ای کہ لیب بوگا تو یک کسی ریکارڈنگ کتا۔ یقین بکن ای ویڈیو گیم ای نہیں۔ انڈیا ءِ چینل باقاعدہ حیران انت، سمجھتے نا، باقاعدہ آ حیران انت کہ ای وڑ چون یک مرد، مطلب فوجی جنگ باں، آ نشتگ و جنت و ادا ترکگ انت، اودا چی جنت و ادا پرشگ و تش تش بوگ انت۔ ای ضرور اللہ ءِ مدد تھی۔ و باقاعدہ آنی یک فوجی مرگا انت، مرگ ءِ ٹیم ءَ اسپتال ءِ کرسی ءَ، اسپتال ءِ بسترے سر وپتہ گوشگا انت، ما گوں بوتم مڑگا آیاں۔ ما گندگایاں کہ دگہ وڑی مخلوقی آ و نزاں کہ مطلب کافر چی زاں پرشتہ چی، مئے جنگ و بوتانی گوما انت۔ منی عزیزاں، ای فرشتہ انت کہ کاینت۔ اللہ پاک قرآن توکا فرمانی کہ شما اگر منی مدد تا کنے، یعنی منی دین مدد تا کنے، من شمئے مدد تا کئیں اور من فرشتہ شمئے واسطہ را دیاں، آ گوں شما مددگار بنت۔ تو اللہ مدد کنگا انت۔ ٹینکے توکا فوجی نشتگ انت، اسرائیلی فوج ٹینکے توکا نشتہ۔ خدائے قسم، رب کعبہ قسم، مجاہدارا وتی ہما میزائل گونے، آ ٹینکے توکا نشتہ، یا ہمودا ٹینکے توکا رو پٹی کن تو بمب جنگا انت تو آ توکا مرگا انت۔ یعنی تو اندازہ بجن تو توکا نشتگے، آ پیداک تو کورے۔ اللہ پاک فرمانی، وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون۔ ایشاں وتی ہمیں میزائل نام بھی کتا الیاسین۔ سورہ یاسین ونتگ و شرع بنائینتا۔ سورہ یاسین وانت تو رواں حملہ کنگا۔ سبحان اللہ، یہ ہما آیت ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ابو جہل لشکر دیما چی دراگائیں، درسانی ہمی آیتا وانگائیں تو آنی سرا آک مان ریچگائیں، درسانی دیما اللہ رسول دراگائیں۔ رندا پدا رونت کہ حضرت علی وپتا۔ شریں گڑا آ بسترانی مالک کجیں، یعنی کہ محمد کجیں، آ و دیری درتکا۔ ایشاں وتی سرا بچارے، شمئے سرا آک مان ریتکا گو درتکا۔ تو اللہ گوشگائیں کہ من اشانی دیم پشت، وجعلنا من بین ایدیہم ومن خلفہم سدا، من انچیں یک پردہ سدی کیں کہ ای کور بہ ہچ نہ گندنت۔ تو یقین کن، ای کوری و بلا مثالے۔ تو توکا نشتگے مجاہد کے سبرا ترا چو چو ڈولے وڑا کشی تو درو کن۔ ترا بارتی اود سرنگ توکا۔ سمجھتے نا؟ اشی چی باوجود اگر ای ظالمانا حق سمجھا نیاہگا انت، اشی چی باوجود اگر مئے 57 مسلم ممالکانا حق سمجھا نیاہگا انت، اشی چی باوجود اگر خدا و آئی قدرت سمجھا نیاہگا انت، گڑا یاد بدار، آ مردمے کہ اللہ پاک چم و دلم بندی، گڑا آ مردم ہچی نہ گندی۔ قرآن گوشی، صم بکم عمی فهم لا یبصرون، دگہ جاگے فهم لا یعقلون۔ اشانی چم و دل ای درو بنداں، ای کر و کور و گنگاں، ای نگنداں، اشان عقل تشمان نیست، اشان شعور جندمان نیست۔ تو منی عزیز، شعور پیدا کنگی انت۔ یقین بکن، ای پوریں مسلمان جو عوام آ، ای درو فلسطین گوما گونا، الا شاذ و نادر، بے ایمان و مچی، لیکن کثرت و اکثریت گون فلسطین گوما گون انت۔ اور انچیں ظلم انتہا کنگا انت۔ یعنی اسپتال و مریضاں کہ یکے بجن گڑا بزان کہ آ چچکیں ظالم و جابری۔ یک مردمے کہ آ بیمار وت مرگی انت، آ وت زیر علاج انت، دوا نی، ہچ نی، یک سہارے ہمے اسپتال۔ اگر تو ادا تک بمباری کنے گڑا بزان تی توکا انسانیت جند نیست۔ گڑا بزان انسانیت چی تو سر گوستگے۔ تو منی عزیز، انسانیت بالکل اشانی توکا نیستیں اور حقیقت ہمیشی کہ انسانیت چی سر گوستگ انت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.